السلام عليڪم پيارا دوستو، توهان جو خادم زمان خاصخيلي. هميشه توهان جو پيار، توهان جو قرب، توهان جون محبتون، توهان جون دعائون زمان سان گڏ رهيون آهن. اڄ اسان جا پيارا دوست شير محمد، حاجي شير محمد سعودي عرب کان جيڪو اسان سان خاص ملڻ آيا، وڏيون ڀاء جون محبتون آهن. مهرباني ڀاء، الله خوش ڪري. ارباب علي رند چمبڙ کان ۽ ڀاء حاجي عبدالڪريم ۽ منهنجو ڀاء هيڏانهن ليٽيو پيو آهي امير بخش خاصخيلي. هئي اتي نه هليو وس دردن کي شايد نظر مان ئي آيس تن ڀي ڌڪاري ڌار ڪيو جن سان منهنجي هئي دوستي ويجها هميشه سور ٿيا. ڀڄندي رهي پري خوشي، ڀڄندي رهي پري. واه سائين واه واه واه.